شادی غریب آدمی دی کئی شادی کائنی۔ سردار صاحب ٻیٹھو۔ شادی امیر دی، کیوں جو امیر دی رن ہے جیڑھی چٹکے تے نہیں ویندی، متاں سانولی تھی ونڄے۔ تنور تے نہیں ویندی، روٹیاں پکاواں، متاں سانولی تھی ونڄاں۔ کپڑے نہیں دھویندی، چٹکے تے نہیں ٻہندی، ٻہاریاں نہیں ݙیندی، تھاں نہیں منجیندی۔ نوکراݨیاں کھڑیاں اڳوں۔ اساں غریب آدمی دیاں کیا عورتاں ہن، یا اساں کیا چس پئے چیندوں؟ ہاں؟ اساں کیا سیکس پئے کریندوں، کس پئے کریندوں؟ ساݙے رنیں سارا ݙینہہ کیتی مزدوری۔ 10 مرلے دا گھر ہے، مٹی دا گھر ہے، ٻہاریاں ݙیندیاں ودین، سارا ݙینہہ پھٹیاں چݨیوں نے، رڑھیں کپیوں نے۔ شام کوں کنے جیݙے سر پٹیاں ٻدھیاں ہوئیاں، ایویں انڳل مریندیاں آندیاں۔ زپکا ہے لکھیں دا۔ جے جیڑھی رن سواڑی ہے تے ٻال کوں جو تھنڄ ݙیندی ہے، یکی تھنڄ چولے دے داون تے۔ اوندے مکھیاں بھݨ بھݨ لئی کھڑے۔ جوان کوں روح تھیا ٻیلی چس چاواں لحظہ۔ اونج ڄنگھاں چدیاں پہلے پہلے پھوسیں دی ڈش آ ڳئی۔ کیوں جو بد پرہیزی کیتی پئی ہے نا۔ امیر دی ذال تاں نہیں، اوندے کسٹرڈ کھادی کھڑی ہے، سوپ دے کٹورے، صابو داݨے۔ غریب شودا ٹائم پاس پیا کرے۔ ہاں۔ ذرا چولیں دی او تھٻے دی پھوسی مریوں نے شوں۔ زندگی امیر دی ہے، ساݙی کئی زندگی نہیں۔ ہاں سئیں، چس پئے چیندن، ہیں جہانی وئی، اڳلے جہان ساݙا وارا ہوسی۔ کیا پتہ کیا اساں اپݨے ساکوں جینجھے اعمال اونجھے آکھے، اساں کیر کیا ساکوں مݙی ݙتی ہے تاں اساں ݙس کریندے ودوں۔ خچ ماری ودوں اصلی۔ ٹکرے پورے کائن سے۔ اونجھلے دے بندہ جھلیندا نہیں میاں، قاضی کوں ݙوجھا پھیری سݙی اندوں اڄݨ نہیں آیا۔ اے تے نہیں چھڑا چوکھݨے توݨی لائے بانے۔ نال خرچہ تھیندے۔ جیڑھے پنج چھی ٻال تھی ویندن، کہیں کوں دست ہن، کہیں کوں نزلہ ہے، زکام ہے، کندھی کوں وار ݙیواوݨے، کڑیاں ترٹیاں کھڑیاں۔ نلکا پاݨی چھوڑ ڳئے بݨواوݨے، داݨی دا ٻوٹا چھڑیا لاتھے پیواوݨے، کپڑے چونڈ ڈٹی لاتھی ہے ساربانو۔ قضیے دی اطلاع آ ڳئی ہے، چھاڑا ݙیوݨے سویلے، بجلی دا بل ݙیوݨے، ٻالیں دیاں فیساں، بندہ دا قتل من ویندے۔ اے سودے گھندے گھندے رڑے ہوندن بندیاں کوں۔ ہاں، زندگی چوکھی ہے، زندگی دے جیویں آل فرید تے ٻیٹھوں سٹا پوسی لے ویسی۔ میں تے ایہو زندگی دا تجزیہ کیتے۔ ہݨ تاں بندیاں کنے ٹائم ہی کائنی، سلام جو ولاویں اصلی چڑ ویندن۔ کوئی نکما ساکوں ݙٹھی ہو۔ ہیں؟ پہلے آہدن تے اللہ دی رحمت ہے۔ جی ہاں، میں جو ہک جوان کوں آکھیا، "وے نماز ہی پڑھدا رہ، اونویں میکوں مرے نہیں، اللہ سئیں کوں پتہ کائنی، وت او آکھے جیندا ودے۔" میں او ڳالھ نہیں آکھیس۔ ہاں، میں نہیں پتہ تے اونکوں بھلیا پیا، میں جیڑھے اوندے گھر ونڄ کھڑدا۔ اللہ دے گھر ادا اسی مار بھنجو، اے جن ودے۔ اے جیندا اے جن میری۔ اوئے میں ڳالھ نہیں مرید حسین۔ خسرے اتھاں کر بکھ مردے پئے ہن تے تیاری کیتی نے پشاور۔ پٹھان خسرے کوں استعمال کریندے نا۔ ہک دی تیاری تھئی ہے تے ٻئے دی نہیں تھئی۔ جیڑھا پڄ ڳئے، اے با جیڑھا اتھائیں آ، اونکوں فون پیا کرے، وہ کوئی رابطہ ہی نہیں وی کیتا، حال نے کوئی مزدوری لڳی ہے، کائے نا۔ اوئے آوݨ کر، میکوں تے پڈ مرݨ دی فرصت کائے نہیں۔ ہاں، چھوہر کولوں جوان منگے یا آݨوں ہے، میکوں تے روزہ ہے، میں تے کوئی برفی دی صلاح کیتی ہے۔ چھوہر بعد نامراد ہوندے۔ ہاں، اوئے میں تے کوئی برفی دی صلاح کیتی ہے۔ ٻیا وا چھوکرے کوں جوان پیا آئے، اوئے کٹ گھن، اوئے کیوں، اوئے میکوں پڈ ہے، اوئے ݙکار نہ رلا پیا۔ اندھا کیتی ویندا سپیشل کار۔ ڈرائیور ماریے سپیڈ۔ اندھے آکھے، "استاد جی روکے۔" اوئے کیوں؟ اوئے میں آپ چلینا۔ اوئے تیری دید کائنی کتھے مارے، اوئے توں بچے نہیں۔ لحظہ تے چس چا ڳئی نا میں۔ اوئے تے مرے نہیں۔ لحظہ تے میری میں چس چا ڳئی نا۔ ہاں، ہنبھال ہی پیا جوان دے، ٻڈھڑی ہل پئی لسی گھنݨ۔ ݙو جوان ہن جیڑھے ہنبھال ہی پئے ہن، بھرا ہن، ہسݨ تے وسݨ۔ او ولا ہوں ٻڈھڑی نال بدتہذیبیاں کرݨ پئے ڳئے۔ تے وارثیں کوں پتہ لڳے ٻیلی اے اتھاں کہاڑی کھڑی ٹھپویندی اے۔ انہیں کٹے مئی کوں۔ اے ݙس کون ہا، وسݨ ہا، ہسݨ ہا؟ ݙانگ ہی مارن۔ اوئے ودھی جدوں میں کوئی پتہ کائنی، میݙا اتھائیں در ٹپݨ ہا، اوندا دسݨ ہا۔ ہسݨ ہا، بھاویں وسݨ ہا، اوئے میݙا ونڄݨ ہا، اوندا دسݨ ہا۔ جوان لنگھ ڳئے ہوٹل تے، روٹی کھاندا ٻیٹھا تے ٻئے ہی ٻیٹھے ہن ہوٹل تے۔ جوان آلو منگوائی ٻیٹھا، کتا تے تاڑ ٻیٹھے۔ او پیا آہدے کتے کوں، کیا تاڑی ٻیٹھیں، آلو کھاویں تاں میݙے نال رلا، ٻوٹیاں کھاویں تاں کھاݨ ٻیٹھی نہیں۔ جوان میں کنوں پچھے سی، اے قوالی جو ہوندی ہے، کیا ہوندی ہے؟ میں پنج ست بندے لڑھ مار ݙیون۔ قوالی ہے۔ ہاں۔ پنج ست بندے پھاکا مار ݙیون۔ ہاں، پھاکا مار ݙیون۔